ڦيرا کڻندي مون اهو ڄاتو آهي ته ڪائنات جي ڪا به خوشبو مٽيء جي خوشبو کان مٿي هرگز ڪانهي. حسن ڪائنات جي ڪنڊ ڪنڊ ۾ پکڙيو پيو آهي، پسڻ ڪم اکين جو آهي. سرمي جو اکين ۾ سهڻو لڳڻ ۽ خود سرمي جو ۽ اکين جو حسن آهي. ڀيٽن ۽ ٿوهرن جو حسن ٿر جو حسن آهي. ستارن جي سونهن راتين جي سينڌ جي سونهن آهي. بادلن جو حسن آڪاش جي اڱڻ جو حسن آهي. وٺل واري تي ڊيل جو ڊڪڻ، مور جو نچڻ، ڪارونجهر جي ڪور جي ازلي سونهن آهي. گلابن سان گڏ ميلن جا مفاصلا طئي ڪري ٿوهرن جي ڪنڊا ڪنڊا جسمن تي وسڻ، ماڪ جي محبت ۽ ماڪ جو حسن آهي. سر جي گدلي سينهر ۾ ڪنول جو ٽڙڻ، ميري پاڻي جو حسن آهي. سونهن ڪائنات جي وڏي ۾ وڏو سچ آهي ۽ اها سونهن ڪنهن جاهل ڪڏهن به ناهي چاهي ته نه ئي ڪڏهن ختم ڪري سگهي ٿو. ماڻهو هن ڌرتيء تي ڪيڏو نه اوپرو ۽ نڌڻڪو آهي، هن جو پتو تڏهن پوي ٿو، جڏهن شمشان گهاٽن تي سج لهي ٿو، جڏهن شام ڪربلا جي پڪار بڻجي وڃي ٿي، جڏهن زندگي بي لباس ٿي وڃي ٿي، جڏهن وقت مسيحا بجاء جلاد بڻجي وڃي ٿو. انتهائي جون اکيون ڏاڍيون ڀيانڪ آهن، سچ جو زهر پي جيئڻ عجيب تجربو آهي. تنهائي شڪستن جي چادر آهي يا شڪستن جو آئينو يا آواز، فيصلو ڪرڻ ڏاڍو ڏکيو آهي. زندگيء جي اگهاڙن گهڙين جون رڙيون، سڏ ۽ صدائون ٻڌي بيقراري جو سرحدون وڌيڪ ڊگهيون ٿي وينديون آهن. پل سليب ٿي پوندا آهن. درد، شڪستن، وڇوڙن ۽ محرومين جو آواز بڻجي ويندو آ. ٿر ۾ ڪنهن نئين ٿوهر جي ڦٽڻ سان ڪا به ڪو به ٿرٿلو پيدا نه ٿو ٿئي پر زندگي جي سراهه تي درد جي سج جو ساڙڻ انيڪ سوچن ۽ سپنن کي شهيد ڪري وڃي ٿو. زندگي ٻيهر جڏهن اکيون کولي ڏسڻ جي لائق ٿئي ٿي ته ساڳيو سج چمڪندي نظر اچي ٿو. اها ئي زندگي جي المين جي تاريخ آهي، اها ئي زندگي جي ڪهاڻي آهي.